ای سیدنا ابن عباس رضی اللہ عنہ انت کہ اے حدیث راوی انت۔ گپ چہ ادا پاد کے ادا، ان النبی صلی اللہ علیہ وسلم بعث معاذا الی الیمن۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدنا معاذ رضی اللہ عنہ را وتی قاصد و وتی پیغام و کلہ برو کرت پہ یمنی مردم، یمن دیمی دات۔ و پدا رندا ما شما تاریخی تہا ہم ہمے گندیں کہ سیدنا معاذ رضی اللہ عنہ، یعنی آ دمگے قاضی القضات نام گپت بوت و پدا والی ہم بوت و پدا مزنیں تاریخی گپانی تہا سیدنا عمر رضی اللہ عنہ دورا پیشتر رندتر اے کل بحث مباحث کایاں۔ معاذ رضی اللہ عنہ را کہ دیمی دا پہ یمن ءَ، گڑا چندی نصیحت و حکم دات اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ معاذ تو اودا کہ یمن ءَ روئے، گڑا گو آ ملک و دمگ مردمان تی رفتار و تی سلوک ای بی بی۔ اول، ادعهم الى شهادة ان لا اله الا الله وانی رسول الله۔ اول کہ روئے مردمان ہمیں کلمہ شہادت گورا بیار۔ و ای کلمہ شہادت ایوکا پہ زبان وانگ درد نہ وا۔ ونت زبانا، دل قبول کو، اعضا و جوارح آئی شرطان پورا کو۔ بس۔ گڑا تئی نام جنتی طلبگارانی لڑ و فہرست تہا شامل بوت، وتا بدار۔ چو مبی کہ پد رندا مرسیت ترا۔ اول آیانا توار کن، کلمہ لا الہ الا اللہ گورا۔ فإن هم أطاعوا لذلك فأعلمهم أن الله افترض عليهم خمس صلوات في كل يوم وليلة۔ وقتی کہ آیاں کلمہ وانت، آیاں بگو واجہ نوں کلمہ شرطاں پورا کنے۔ کلمہ تقاضیانی نوبت ایں۔ کلمہ تقاضیانی پورا کنگے اولی کار نماز ایں۔ گڑا آیانا علم بدے، آیانا بوانے، آیانا سہی کن، آیانا ہوشیار و عالم کن اے حبرے کہ اللہ تعالی آیانی سرا فرض کرتا پنچ نماز شپ و روچ تہا۔ شپ کہ شروع بی تا کہ روچ بہ بی، روچ شروع بی تا کہ شپ بہ بی، اے تمام وقت تہا پنچ نماز ایں، و اے پنچیں نماز اللہ شما سرا فرض کرتا۔